بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل سرائیکی چینل ولاگ تے میں ہاں محمد آصف۔ امید کرنا جتھاں وی ہوسو ٹھیک ہوسو تے تکڑے ہوسو تے اپݨے وطناں دے ہوسو۔ جیڑھے کوئی سارے سرائیکی بھرا پردیس دے وچ ہن، او وی ماشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال اپݨی اپݨی جگہ تے اتے ٹھیک ہوسن۔ ہے تاں حیلہ وسیلہ روزی دا، چونکہ کوئی پردیسی نہیں تھیندا، اوکوں مجبوریاں گھن ویندیاں۔ اپݨے ٻچیں دے مستقبل دے واسطے، اپݨے ٻچیں دے مستقبل دی خاطر ساݙے پردیسی بھرا ملک توں ٻاہر ٹریول کریندن، تاکہ ذریعہ معاش بݨ سڳے، انہاں دی آ کے نا آوݨ والیاں نسلاں، تاکہ انہاں واسطے نا ذرا آسانی تھی سڳے۔ تاں انہاں دی محبت تے انہاں دی لازوال جیڑھی انتھک محنت، اللہ تعالیٰ انہاں کوں کامیاب کریندا ہوندے انہاں دے عزائم دے وچ۔ تے اگر تساں ساݙا چینل ہے، ساݙا چینل جیڑھا ہے نا، او جلدی نال سبسکرائب کر گھنو۔ ایں چینل دے وچ انٹرٹین، ٹریول تے ولاگ تے مختلف خوبصورت جگہیں، تساں کمنٹ سیکشن ساکوں ݙسو، اساں او وی علاقے انشاءاللہ وزٹ کریسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ تے جڑے رہو ساݙے یوٹیوب چینل دے نال۔ پاکستان پائندہ باد۔ برابر۔ کیا ڳالھ ہے؟ مک ڳیا۔ جی، جی۔ ہاں۔ خیری ہے۔ آندے کر، ہاں۔ بس ہی پوائنٹ ہے۔ گرمی ٻہوں ہے پئی، گرمی او ہݨ وی میں چیک کیتے، 40 ڈگری سینٹی گریڈ تے ہے پئی گرمی۔ ایندی شدت ایں حبس دی وجہ توں نا گرمی کافی پئی کھڑی ہے۔ تاں ہک ٻئی وی گڈ نیوز تہاکوں ݙیوݨی ہئی۔ گڈ نیوز اے ہے کہ 11 تاریخ کوں، بروز سوموار آلی ݙینہوار عمران خان، پی ٹی I chairman تے سابق وزیر اعظم، تیر بلے دا نشان، سارے دلاں دی دھڑکن، پاکستان دی شان، پاکستان کی آن ہیں آپ، عمران خان ہیں آپ، وہ علی پور میں آ رہے ہیں۔ تو علی پور انشاءاللہ جی 11 تاریخ کو بروز سوموار والے دن سب نے، ہم نے ایک جلوس لے کے جانا ہے۔ پی ٹی I کے جلسے میں انشاءاللہ آپ کو لائیو کوریج کریں گے، اور وہ بھی جو ہے آپ کو لائیو کوریج کر کے پورا جو ہے کراؤڈ وہ دکھائیں گے آپ کو۔ اچھا، عمران خان دا جیڑھا نا جلسہ، او عمران خان دا اساں جلسے دے وچ لازمی ونڄݨے، تساں اے بدل ݙیکھ سڳدے وے۔ بدل جیڑھا نا کافی سارا ہے۔ بدل چمکدا ہے، گرجدا بھی ہے۔ بارش دا موسم کافی بݨیا کھڑے۔ بارش کل جیڑھی ہے او چنڳی بھلی آ ڳئی۔ بارش جیڑھی ہے نا کل اچھی بھلی آ ڳئی ہے۔ تے اڄ بھی امید کافی ہے جو بارش آوݨ۔ اساں اتھاں آیا سے وزٹ کیتا سے، تے بدل موسم دے بارے ویدر اپڈیٹ جیڑھی ہے نا، او سارے علاقے، رولانوالی، علی پور تے جیڑھا ہے مظفر گڑھ دے وچ بارش جاری ہے۔ تاں رولانوالی دے وچ بارش حالے کوئی نہیں آئی۔ جیڑھا ہے بسندے علی خان گڑھ اتھاں بارش ہے۔ ویدر اپڈیٹ، تہاݙے جیڑھے وی ایݙے اپݨے سڄݨ ٻیلی ہن پئے ایں پاسے دے اتلے علاقے دے، اتلے اپر پنجاب دے، اتھاں بارش ہے پئی۔ تاں عید دی ݙوجھی نماز انشاءاللہ پروگرام بݨیسوں، کراؤڈ ݙکھیسوں، لائیو کوریج کرویسوں۔ پی ٹی I دا جلسہ سردار معظم علی خان جتوئی پی پی 272 توں پی ٹی I دی ٹکٹ تے اٹھے، انشاءاللہ جتیسن، انشاءاللہ کامیاب تھیسن۔ تے ساݙیاں دعاواں انہاں دے نال ہن، نیک تمنا ساݙے انہاں دے نال ہن۔ پاکستان زندہ باد، عمران خان زندہ باد۔